اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ للہ ما فی السماوات و ما فی الارض و ان تبدوا ما فی انفسکم او تخفوہ یحاسبکم بہ اللہ فیغفر لمن یشاء و یعذب من یشاء واللہ علی کل شیء قدیر۔ آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون۔ کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا واطعنا غفرانک ربنا والیک المصیر۔ لا یکلف اللہ نفسا الا وسعہا، لہا ما کسبت وعلیہا ما اکتسبت۔ ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطأنا۔ ربنا ولا تحمل علینا اصرا کما حملتہ علی الذین من قبلنا۔ ربنا ولا تحملنا ما لا طاقۃ لنا بہ واعف عنا واغفر لنا وارحمنا وارحمنا انت مولانا فانصرنا علی القوم الکافرین۔ اللہ اکبر کبیرا والحمد للہ کثیرا وسبحان اللہ بکرۃ واصیلا۔ اللہ، اللہ، اللہ ربی لا اشرک بہ شیئا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ سبحان اللہ وبحمدہ عدد خلقہ ورضا نفسہ وزینۃ عرشہ ومداد کلماتہ۔ سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ زمین و آسمان کو بلند کرنے والے اللہ، بغیر ستون کے اللہ، آسمان کو بلندی دینے والے اللہ، سینوں کے راز جاننے والے اللہ۔ ہم نے قرآن میں پڑھا ہے، سورۃ بقرہ میں پڑھا ہے، وَأَنَا التَّوَّابُ الرَّحِيمُ، وَأَنَا التَّوَّابُ الرَّحِيمُ۔ میری تو باکثرت عادت ہے توبہ قبول کرنے والی۔ تیری ذات ہے، رحیم بھی تو ہے اللہ۔ بڑے تھک چکے ہیں، تیری عزت کی قسم اللہ، تیری عزت کی قسم۔ دنیا سے وفا کرتے کرتے، دنیا کو راضی کرتے کرتے، دنیا نبھاتے نبھاتے، تیرے بندے بڑے تھک چکے اللہ۔ آج سورۃ بقرہ مکمل ہوئی اللہ، سورۃ بقرہ مکمل ہوئی ہے۔ ہر آیت کو دیکھا، ہر آیت کا ترجمہ، تفسیر، ایک ایک آیت کا ترجمہ پڑھا اللہ۔ تو ہمیں نہ دیکھ، تو قرآن پاک کو دیکھ اللہ۔ سورۃ بقرہ کی تو بڑی شان ہے اللہ، سورۃ بقرہ کی تو بڑی برکتیں ہیں، بڑی شان ہے اللہ۔ سورۃ بقرہ کا صدقہ، قرآن کا صدقہ، اپنی رحمت کے صدقے اللہ، سب سے بڑے تجھے تیری ذات کی رحمت کا واسطہ دیتے ہیں۔ آج ہمیں خالی ہاتھ نہ موڑ اللہ، ہم تھکے ہوئے انسان ہیں، ہم تھکے ہوئے انسان ہیں، ہم تیری دنیا میں مسافر ہیں۔ ایک دن ہماری زندگی کا بھی سورج غروب ہو ہی جائے گا۔ اللہ، ہم پاک ہو کر تیرے سامنے، تیری عدالت میں کھڑا ہونا چاہتے ہیں۔ ہم بدبودار جسم نہیں لینا چاہتے، بدبودار جسم کے ساتھ تیرے سامنے کھڑا نہیں ہونا چاہتے اللہ۔ ہماری روح سے بھی خوشبو آئے نیکیوں کی، ہمارے وجود سے بھی نیکیوں کی خوشبو آئے۔ اللہ، مکاریوں، غداریوں سے، گناہوں سے، فریب سے، خیانت سے، جھوٹ سے پاک ہونا چاہتے ہیں اللہ۔ ہم سچی توبہ کرتے ہیں اللہ، سچی توبہ کرتے ہیں۔ ہم پہلے بھی تیرے تھے، اب بھی تیرے، ہمارے رگ ریشے تیرے، ہمارا دیکھنا، چلنا، پھرنا سب تیرے لیے۔ اللہ، ہم تو تیرے کن کے محتاج ہیں اللہ۔ اللہ، نفس غالب آ جاتا ہے اللہ، ہم گناہ کرنا نہیں چاہتے اللہ، ہم گناہ نہیں کرنا چاہتے اللہ۔ کبھی جانے انجانے میں گناہ ہو جاتے ہیں اللہ، ہم جذباتی ہو جاتے ہیں اللہ، نہ چاہتے ہوئے اللہ، نہ جانے میں اور جانے انجانے میں، اندھیرے میں، اجالے میں، صغیرہ کبیرہ، اللہ، نہ چاہتے ہوئے بھی جو گناہ ہو گئے اللہ، آج ہمیں نہ دیکھ، قرآن مجید کو دیکھ، اپنے قرآن کو دیکھ، فرشتوں کو دیکھ اللہ، فرشتے بھی آئے ہوئے اللہ۔ دیکھ کتنی صائم بیٹھی ہیں، کتنی روزے والی بیٹھی ہوئی ہیں، پیٹ میں روزہ رکھا ہوا ہے، آنکھوں میں آنسو ہے، سامنے قرآن ہے، سامنے قرآن ہے اللہ۔ دیکھ روزے کی حالت میں اللہ دورِ قرآن کے لیے نکلی ہے، آج سورۃ بقرہ مکمل کی ہے۔ کسی بیٹی کا آنسو پسند کر لے اللہ، کوئی مظلوم ماں ہوگی اللہ، کوئی ٹوٹے دل والی ہوگی، کوئی زندگی کی آزمائشوں سے تھک چکی ہوگی، کوئی زندگی کی گردشوں سے تھک چکی ہوگی۔ کسی کے آنسو بڑے قیمتی ہوں گے اللہ۔ اللہ، تو ہم نے تو حدیث میں پڑھا ہے، عینان لا تمسہما النار، عین بکت من خشیۃ اللہ، عین بکت من خشیۃ اللہ۔ خشیت الٰہی کے آنسو اللہ کو بڑے پسند ہیں۔ اللہ، کوئی آخرت کے لیے رونے والی ہوگی، کوئی اپنے قبر کے عذاب سے رو رہی ہوگی، اللہ، کوئی تیری ناراضگی سے رو رہی ہوگی، کوئی گناہوں پہ رو رہی ہوگی، کسی کو دنیا نے ستایا، کسی کو اپنوں نے رلایا، کسی نے غیروں نے ستایا۔ اللہ، کسی ماں کا آنسو پسند کر لے، کسی بیٹی کا آنسو پسند کر لے۔ اللہ، آج سب پہ رحمتوں کی بارش کر دے۔ ہم تھک چکے اللہ، زندگی کی نوکری سے تھک چکے، زندگی کی گردشوں سے تھک چکے اللہ، ہم پہ رحمت کا معاملہ فرما۔ اللہ، ہم نے قرآن میں پڑھا ہے، وَإِذَا قَضَىٰ أَمْرًا فَإِنَّمَا يَقُولُ لَهُ كُن فَيَكُونُ، کہ اللہ، تو تو صرف حکم دیتا ہے، جب تو ارادہ کرتا ہے تو حکم دیتا ہے۔ آج ہمارے لیے بھی کامیابی کا حکم دے دے، کامرانی کا حکم دے دے، جنت کا حکم دے دے، رحمتوں کے، برکتوں کے دروازے کھلنے کا حکم دے دے۔ آج جھولیاں بھر دے اللہ۔ اللہ، ہمیں نہ دیکھ اللہ، پیارے پیارے قرآن کو دیکھ اللہ، اپنے قرآن کو دیکھ، مصطفیٰ کی کتاب کو دیکھ، رحمت للعالمین کی کتاب کو دیکھ۔ یا اللہ، اس قرآن کی بڑی شان ہے۔ آج قرآن کا صدقہ دے دے، اپنی رحمت کا صدقہ دے دے۔ آج تیری رحمت کو جوش آ جائے، آج جھولیاں بھر دے، آج دامن بھر دے۔ اللہ، اٹھے ہوئے ہاتھوں کی عزت رکھ لے۔ اللہ، آج آنسو قبول کر لے، آج راز و نیاز قبول کر لے، آج قرآن پڑھنا قبول کر لے، آج قرآن سننا قبول کر لے، قرآن کی محفل میں بیٹھنا قبول کر لے، اتنی عورتوں کا آنا قبول کر لے۔ آج معاف کر دے، بے سکون کو سکون دے دے۔ اللہ، سکون نہیں تو کچھ بھی نہیں، زندگی میں سکون نہیں تو کچھ بھی نہیں۔ اللہ، جو خلا ہے، یہ بے ضمیر ہے، جو بے سکونی ہے، جو اندر کی بے سکونی ہوتی ہے، اسے سکون میں بدل دے اللہ۔ اللہ، آج گناہوں سے معافی دے دے، بے سکون کو سکون دے دے، بے گھر کو گھر دے دے، جن کے چھوٹے چھوٹے گھر ہیں انہیں بڑے بڑے گھر دے دے اللہ۔ جو بے اولاد ہے تو کن کہہ دے، کن کہہ دے، ان کی جھولیاں بھر دے اللہ۔ جو بیٹیاں جوان گھروں میں بیٹھی ہوئی ہیں اور ماؤں کو نیند نہیں آتی اللہ، نیک و صالح رشتے کی صورت میں فرشتے دے دے اللہ۔ جو بے روزگار جوان بیٹھے ہوئے ہیں اللہ، ان پہ روزی رزق کے دروازے کھول دے اللہ۔ جو میاں بیوی کی لڑائیاں ہیں، میاں بیوی کے کلیشز ہیں اللہ، میاں بیوی کی نہیں بنتی اللہ، بغض رکھتے ہیں، کینہ رکھتے ہیں، لڑائی جھگڑے ہوتے ہیں، میاں بیوی میں اتفاق اور محبت دے دیں اللہ۔ بیویاں شوہروں کی رسپیکٹ کریں اللہ، شوہر بیویوں کی عزت کریں اللہ۔ یا اللہ، جن کے بچے نافرمان ہیں، ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين، قرة أعين، قرة أعين واجعلنا للمتقين إماما۔ یا اللہ، جو مائیں اولاد سے تھک چکی ہے اللہ، اللہ تو کائنات کو چلا رہا ہے، ہم سے تو بچے نہیں چلائے جاتے، ہم تو بچوں کی تربیت نہیں کر پا رہے، ہم بچوں کی تربیت نہیں کر پا رہے۔ تو نے عرش پر بیٹھ کر اللہ فرش کی طرف تو نے کن کہنا ہے، ہمارے بچے ولی اللہ بن جائیں گے، ہمارے بچے نیک بن جائیں گے، ہمارے بچے قرآن والے بن جائیں گے، ہمارے بچے مسجد کی طرف دوڑ لگانے والے بن جائیں گے۔ ہمارے بچوں کو نمازی بنا دے، چلتا پھرتا قرآن بنا دے، گھر کی سیڑھیاں چڑھے تو قرآن پڑھے، بستر میں قرآن پڑھے، چلتے پھرتے قرآن پڑھے۔ ہمارے بچوں کی زبانوں پہ قرآن کو آسان کر دے، ان کی روح رگ ریشوں میں قرآن ہو، ان کی زندگی کا مقصد قرآن ہو۔ یا اللہ، کوئی اعتکاف مدینے میں بٹھا دے، کوئی اعتکاف مدینے میں بٹھا دے۔ ہماری دنیا بھی دور ہو، ملک بھی دور ہو، بچے بھی دور ہو۔ اللہ، کچن سے دور ہو، دنیا کے کاموں سے دور ہو، آزمائشوں سے دور ہو، مصطفیٰ کے قریب ہو، مسجد نبوی کے قریب ہو، تیرے قریب ہو۔ اللہ، 10 دن تک تیرے در کے فقیر بننا چاہتے ہیں۔ آنکھ کھلے تب بھی درود و سلام ہو، آنکھ بند ہو تیری عبادت کرتے کرتے سو جائے، جب آنکھ کھلے اللہ، اللہ تیرا ذکر لب پہ جاری ہو۔ اللہ، مسجد نبوی میں اعتکاف نصیب ہو جائے۔ اللہ، کوئی رمضان ایسا گزرے، آنکھیں کعبے کا دیدار کرتی ہو، پیٹ میں روزہ ہو اور حرم کی سرزمین پہ دسترخوان ہو۔ کوئی رمضان میں اللہ، کوئی رمضان میں اللہ، رمضان ہو اور عمرہ ہو، عمرے کی مہلت دے دے۔ اللہ، ہم تو حج کی بھی نیت کرتے ہیں۔ وہ کتنے خوش نصیب لوگ ہیں جن کے خیمے منیٰ میں لگتے ہیں، جن کی راتیں مزدلفہ میں گزرتی ہیں، جن کے دن میدان عرفات میں ہوتے ہیں۔ یا اللہ، جو تیری محبت میں، اللہ، تیری محبت میں حج کرتے ہیں، تیری محبت میں اپنا پیسہ تیرے راستے میں لگاتے ہیں، ان خوش نصیبوں میں ہمارا نصیب۔ اللہ، ہمیں بھی حج کی خواہش ہے اللہ۔ اللہ، گناہ کرنے کی طاقت ہی چھین لے اللہ۔ ہم گناہ کرنا بھی چاہیں تو ہمارے قدم ہی نہ بڑھے اللہ۔ گناہ کرنے کی طاقت ہی چھین لے اللہ۔ اللہ، گناہ کرنے کی طاقت ہی چھین لے، تو طاقت ہی نہ۔ ساری دنیا سوتی ہو اللہ، ساری دنیا سوتی ہو، تیری محبت میں بیٹھ کے روتے ہو۔ ہمیں تہجد گزار بنا، راز و نیاز کرنے والا بنا، پیر جمعرات کا روزہ رکھنے والا بنا، کثرت سے روزہ رکھے، کثرت سے ذکر کرے، اپنے محبوب مصطفیٰ سرکار دو عالم سید کونین رسول کے پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم کی شان میں گھنٹوں گھنٹوں درود و سلام پیش کرے۔ ہم دنیا میں اتنا درود پڑھیں اللہ، اتنا درود پڑھیں، اتنا درود پڑھیں کہ میرے مصطفیٰ ہمیں دور سے پہچان لے، میرا امتی ہے اللہ۔ ہماری درود کی آواز کو پہچانتے ہو اللہ۔ اللہ، ذکر کی وجہ سے، اللہ، ہم نے حدیث میں پڑھا ہے، ذکر کی وجہ سے جسم چمک رہا ہوتا ہے، انہی لوگوں میں شامل کر دے اللہ۔ ہم نے حدیث میں پڑھا، تبلغ الحلیۃ من المؤمن حیث یبلغ الوضوء، کہ مومن جتنا وضو کرتا ہے، اتنا جسم اتنا نور کی طرح چمکتا ہے۔ جہاں تک وضو کا پانی جاتا ہے، وہ اعضا چمک رہے ہوں گے۔ انہی لوگوں میں شامل کر اللہ، جو دنیا میں رہتے ہوئے ہیں، دنیا میں رہتے ہوئے تیری معرفت تلاش کرتے ہیں۔ ہمیں مقربین میں سے بنا، ہمیں اولیاء کرام میں سے بنا، ہمیں صالحین میں سے بنا۔ اللہ، ہمیں چغلی برائی سے بچا، ہمیں برے راستے سے بچا، بروں کی صحبت سے بچا، منافق اور غدار رشتہ داریوں سے بچا۔ اللہ، نیک اور صالحین کی معیت نصیب فرما، نیک اور صالحین کی صحبت نصیب فرما۔ نیکی کرنے کا جذبہ پیدا کر دے، برائی کرنے کی طاقت چھین لے۔ اللہ، ہم اپنے بچوں کے لیے بڑے پریشان ہیں۔ آج اس قرآن کی محفل میں قرآن کو گواہ بناتے ہوئے، تیرے فرشتوں کو گواہ بناتے ہوئے، اللہ، ہم اپنا معاملہ تیرے سپرد کرتے ہیں۔ وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ إِنَّ اللَّهَ سَمِيعٌ بَصِيرٌ۔ وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ، وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ۔ سب اپنے معاملے اپنے اللہ کے سپرد کر دو۔ اللہ، ہمارا جینا، قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ ہمارا جینا، مرنا، قربانی، نماز، زندگی، موت، سارے تیرے سپرد کرتے ہیں۔ اللہ، ہماری زندگی میں تو شامل ہو جائے۔ تیری رضا کے بغیر کوئی قدم نہ ہو، تیری مرضی کے بغیر کوئی قدم نہ ہو۔ اللہ، تو کائنات چلا رہا ہے، ہمارے گھروں کو بھی چلا، ہمارے بچوں کو بھی چلا۔ اللہ، ہم سے تو دو دو چار چار نہیں سنبھلتے، تو نے اربوں کھربوں کو چلا لیا، اربوں کھربوں کو سنبھال لیا۔ ہمارے وجود کو بھی سنبھال اللہ، ہماری روح کو بھی سنبھال، ہمارے وجود کو بھی سہارا دے اللہ، ہمیں گرنے نہ دے اللہ، گرنے نہ دے۔ ہمارا یقین ہے اللہ، ساری دنیا مل کر ہمارے جسم کے ایک بال کو بھی نقصان نہیں پہنچا سکتی اگر اللہ نہ چاہے۔ اللہ، ہمارا یقین ہے کہ اگر اللہ نے ہمیں چھوڑ دیا، ساری دنیا مل کر ہمیں فائدہ نہیں پہنچا سکتی۔ ہمیں تیرا ساتھ چاہیے، تو ہمارا رفیق بن، کفن میں بھی، قبر میں بھی، میدان حشر میں بھی ہم تیرا بننا چاہتے ہیں۔ ہماری محبت کو قبول کر لے اللہ۔ اللہم انی اسألک منک، سب کہیے، سب کہیے، اللہم انی اسألک منک، اللہم انی اسألک منک، اللہم انی اسألک منک۔ آج شہرت نہیں مانگتے، آج دولت نہیں مانگتے، آج اولاد کے لیے نہیں مانگیں گے، آج تجھ سے، تجھے مانگتے ہیں۔ اللہ، تو آ جا، ہمیں اپنا قرب دے دے، اپنی محبت دے دے، اپنی محبت کی مستی دے دے، اپنی محبت کی چاشنی دے دے، اپنی محبت کا اللہ، اپنی محبت کے آنسو دے، اپنی محبت کی عبادت دے، اپنی محبت کے رکوع سجدے دے، اپنی محبت کا طواف دے، اپنی محبت کی صفا مروہ کی سعی دے۔ تیری محبت کے طواف کرنا چاہتے ہیں، بے شمار کرنا چاہتے ہیں۔ اللہ، اپنی محبت کے طواف کروا۔ اللہ، تو اتنا دے، اتنا دے، اتنا دے کہ ہم خوش ہو جائیں۔ اللہ، رحمت کے خزانے کھول دے، اللہ، خزانے کھول دے، بارش کر دے۔ اللہ، ہم نے پڑھا، واللہ واسع علیم، جسے چاہتا ہے وسعت کے ساتھ عطا فرماتا ہے، علم وسعت سے دیتا ہے، رزق وسعت کے ساتھ دیتا ہے۔ آج خزانوں کے دروازے کھول دے اللہ، اتنا دے۔ ہمیں اتنا عطا فرما، رزق بھی، کامیابی بھی، ترقی بھی، خوشیاں بھی، رحمتیں بھی، برکتیں بھی، کہ بارش کر دے، ہمیں اتنا رزق دے کہ ہم خوش ہو جائیں، ہم خوش ہو جائیں، ہم تجھ سے راضی ہو جائیں، پھر ہم تجھے اتنا دیں کہ تو خوش ہو جائے۔ پھر ہم اللہ کفن پہننے سے پہلے، دنیا چھوڑنے سے پہلے اللہ اتنی قربانیاں کرے، اونٹوں کی قربانیاں کرے، مسجدوں کی تعمیر کرے، مدرسے آباد کر جے، بیواؤں کے فنڈ مقرر کر جے، بھوکوں کو کھانا کھلائے۔ اللہ ہم بھی بے حساب دے، تو بھی بے حساب کر، تو بھی بے حساب دے اللہ، نہ تو حساب کرنا، نہ ہم تجھے حساب دیں، ہم بھی بے حساب لٹائیں اور تو بھی بے حساب بارش کر۔ اللہ آج خزانوں کے دروازے کھول دے، آج شفا بھی دے دے، ایسی شفا، ایسی شفا کہ ہم نے سوچی بھی نہ ہو، ہم نے سوچی بھی نہ ہو۔ رب انی مسنی الضر وانت ارحم الراحمین، وانت ارحم الراحمین، وانت ارحم الراحمین۔ سو سب سے بڑھ چڑھ کر رحم کرنے والا ہے، سب سے بڑھ کر رحم کرنے والے اللہ، ایسی جوانی والی طاقت عطا فرما، جیسے تو نے ایوب کو شفا دی، آج ہم بھی ایوب کی دعا پڑھتے ہیں، رب انی مسنی الضر وانت ارحم الراحمین۔ سب کہیے، رب انی مسنی الضر وانت ارحم الراحمین، وانت ارحم الراحمین۔ ہڈیوں کی بیماری ہے، کسی کو گوشت پوشت کی بیماری ہے، رگ ریشوں کی بیماری ہے، روح کی بیماری ہے، اللہ جسم کی بیماری ہے، جادو ہے، نظر بد ہے، حسد ہے، کچھ بھی ہے، تیری رحمت سے بڑھ کر کچھ بھی نہیں۔ ہمارا یہ یقین ہے، اللہ کچھ بھی ہے، ہم پر کچھ بھی ہے، نظر بد ہے، حسد ہے، جادو ہے، بیماریاں، پریشانیاں، تکلیف ہے، مصیبتیں ہیں، آزمائشیں ہیں، لیکن تیری رحمت سے بڑھ کر کچھ بھی نہیں۔ آج تیری رحمت بھی جوش میں آ جائے اللہ، آج ہمیں خالی کر دے، گناہوں سے خالی کر دے، جادو سے، نظر بد، حسد سے پاک کر دے۔ اللہ آج ہماری جھولیاں بھر دے، ہمارے کشکول بھر دے۔ اپنی اوقات کے مطابق مانگتے ہیں تو اپنی شان کے مطابق دے۔ دکھا تیری شان کیسی عظیم ہے، ہمیں دکھا تیری شان کیسی عظیم ہے۔ اللہ ہم تو ایکسپیکٹ کرتے ہیں، یہ ساری خواتین کہتی ہیں ایک مرتبہ اپنا گھر دکھا، تو بار بار دکھا، ہر سال دکھا، ہر سال۔ ہم چپکے چپکے، ہم چپکے چپکے تجھے کہنا شروع ہوئے کہ اللہ اب تھک چکے زندگی کی نوکری سے، اب ویزا لگا اور تو آسمانوں پہ فیصلہ بھی کر دے کہ بندی آج تو تو اعتکاف میں، اس سال تو اعتکاف مدینے میں بیٹھے گی، اس سال تیرا رمضان حرم میں گزرے گا، تو اسی سال میرے گھر آئے گی۔ اللہ جیسے بیٹیوں کو میکے پہ بڑا مان ہوتا ہے، بیٹیوں پہ میکے پہ بڑا مان ہوتا ہے، بیٹیوں کو میکے پہ بڑا مان ہوتا ہے۔ ہمارا مان بھی مکہ مدینہ ہے، ہمارا مان بھی اللہ، ہمیں تو تیرا گھر ہی نظر آتا ہے، ہمیں کوئی در نظر نہیں آتا۔ اللہ جب ہم تھک جائیں، جب جب ہم تھک جائیں اور چپکے چپکے کہیں اللہ چھٹیاں چاہیے، اللہ ہمیں گھر گرہستی سے، دنیا کی آزمائشوں سے، گردشوں سے چھٹیاں چاہیے، تو اللہ ہمیں چھٹیاں دے، 21 دن کی، ایک مہینے کی، تو ویزا لگا، تو ویزا لگا، بار بار لگا، بار بار لگا، بار بار لگا۔ اللہ ہمارے پاسپورٹ کا ڈھیر ہو جائے، اللہ ایکسپائر ہوتے رہے، ہم بناتے رہے، تیری محبت میں پاسپورٹ بناتے رہے۔ ہمیں نہیں پتا اللہ، پیسے سے تو کوئی نہیں جاتا، ہمارا یقین بلاوے سے جاتا ہے۔ جب جب ہم کہیں تھک جائے تو کعبہ سامنے ہو جائے، روضہ رسول سامنے ہو، منبر رسول سامنے ہو، ریاض الجنہ سامنے ہو، حطیم میں بیٹھے، رکن یمانی سامنے ہو، حجر اسود سامنے ہو، صفا مروہ کی سعی ہو، مقام ابراہیم ہو، واتخذوا من مقام ابراہیم مصلیٰ، مزاب رحمت ہو اور حطیم ہو، حطیم میں مزاب رحمت کا نظارہ کریں۔ اللہ، ملتزم کی چوکھٹ ہمارے ہاتھوں میں ہو، تیرے کعبے کی چوکھٹ ہمارے ہاتھوں میں ہو، غلاف کعبہ ہمارے ہاتھوں میں ہو۔ جب جب ہم تھک جائے، حرم میں بٹھا کے کانوں میں حرم کی اذانیں ہو۔ شہر مکہ، اللہ، شہر مکہ میں ہمارا مسکن ہو اور مدینے میں ہمارا مدفن ہو۔ جنت البقیع میں روضہ رسول کے سامنے، سرکار کے قدموں میں، سرکار کے قدموں میں اللہ، سرکار کے قدموں میں ہمارا مدفن ہو۔ جنت البقیع میں ہمارا، قبرستان میں ہمارا گھر، آخری، آخری، آخری آرام گاہ، آخری آرام گاہ میرے مالک و مولا جنت البقیع میں ہو۔ یا اللہ، جب ہم تھک جائیں، ہماری کیفیت کون جانتا ہے اللہ؟ ہمارے دل کے حالات، اللہ تو قرآن میں فرماتا ہے، فلا تزکوا انفسکم، فلا تزکوا انفسکم، فلا تزکوا انفسکم، اپݨی پاکی بیان نہ کرو، اپݨی صفائی بیان۔ اللہ سب جانتا ہے تم میں سے کون پاکیزہ ہے، تم میں سے کون خطا کار ہے، کون مکار ہے، کون غدار ہے، کون اچھا ہے، کون برا ہے۔ تیرا رب زیادہ جانتا ہے۔ تیرا بے شک اللہ، واللہ اعلم بما یوعون، آپ تو سب راز، سارے بھید جانتے ہیں۔ انہ علیم بذات الصدور، سینوں کے راز بھی جانتے ہیں۔ یوم تبلی السرائر، جس دن سارے راز ظاہر کر دے گا، تیری ذات ہے اللہ۔ ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام، کل من علیہا فان، ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام، تیری ذات ہے۔ الیس اللہ باحکم الحاکمین، تقدیر بھی تیری، قلم بھی تیری، ہم بھی تیرے۔ اللہ آج کن کہہ دے اللہ۔ اللہ جج بھی تو ہے، وکیل بھی تو ہے، حامی و ناصر بھی تو ہے، قلم بھی تیرے ہاتھ میں ہے، تقدیر کے فیصلے بھی تیرے ہاتھ میں ہیں۔ تو چاہے تو بادشاہ بنا دے، تو چاہے تو فقیر بنا دے، تو چاہے تو عرش پہ بٹھا دے، تو چاہے تو فرش پہ بٹھا دے، تو چاہے تو ذلت دے دے، تو چاہے تو ذلیل کر دے اور عزت دے دے، تو چاہے تو حقیر کر دے، تو چاہے تو فقیر کر دے۔ تیرے ہاتھ میں، تیرے دست قدرت میں اللہ، سارے فیصلے میں۔ تو بلندی عطا فرما دے، تو حقیر کر دے، تو جو چاہے ہوتا ہے اللہ۔ آج کن سے عزت دے دے اللہ۔ کن کہہ کے عزتوں کے تاج پہنا دے، کن کہہ کے علم کے اللہ خزانے کھول دے۔ کن کہہ کے اللہ، آج ہماری جھولیاں پھیلی ہوئی ہیں، اپنی اولاد کی بھیک مانگتے ہیں اللہ، آج اولاد کی بھیک مانگتے ہیں، اولاد کے نیک ہونے کی۔ اللہ، امام بخاری جیسی مائیں نہیں ہیں اللہ۔ پتہ نہیں کون سے آنسو بہائے تھے امام بخاری کی والدہ نے کہ کعبے کا امام بنا دیا۔ اللہ، وہ آنسو ہم کہاں سے لائیں؟ شیخ عبد القادر جیلانی جیسی مائیں نہیں ہیں ہم اللہ، امام شافعی جیسی مائیں نہیں، امام احمد بن حنبل جیسی مائیں نہیں۔ ہم تو کمزور، بے بس، گناہگار مائیں ہیں۔ ہم ماؤں نے ہاتھ پھیلائے ہیں، تو بچوں کو قبول کر، ہمارے بچوں کو قبول کر، ہمارے بچوں کو زنا سے پاک کر، گناہ سے پاک کر، برائی کے راستوں سے پاک کر۔ ہمارے بچے گناہ کرنا بھی چاہے تو طاقت چھین لینا، انہیں گناہ کرنے کی توفیق ہی نہ دینا۔ ہمارے بچوں کو ہمارے لیے بہترین صدقہ جاریہ بنانا۔ اللہ، ہماری تو خواہش ہے کہ قبرستان ہمارے بچے پہنچے تو قرآن کی تلاوت کرتے کرتے ہمیں، ہمارا سفر مکمل ہو قرآن کی تلاوت کرتے۔ اللہ، جب ہمارے اپنے، ہمارے محرم، ہمارے بچے ہمیں قبر کے نیچے اتار دیں، اللہ، کئی گھنٹے وہ روتے رہے، وہ گواہیاں دیتے رہے۔ ہماری اولاد کئی گھنٹے، اللہ، جب قبر پہ مٹی ڈال دے، کئی گھنٹے ان کا دل ہی نہ چاہے گھر جانے کو، دل ہی نہ چاہے ان کا، ہماری گواہیاں دیتے رہے اور کہتے رہے، اللہ، ہماری ماں بڑی اچھی تھی، اللہ، ہماری ماں بڑی اچھی تھی۔ سورۃ بقرہ کی تلاوت کرے، مغفرت کی دعا پڑھے، بار بار مغفرت کی دعا پڑھے، اور قبر میں ہم ان کی آواز سنتے ہو، ہم کفن میں ان کی آواز سنتے ہو، اور ہم خوشی سے، فخر سے، فخر محسوس کریں۔ ہم فرشتے بھی کہیں کہ اچھی کھیتی لگا کر آئے ہو، تم اچھی کھیتی لگا کر آئے ہو، پیچھے دعاؤں والے ہاتھ چھوڑ کر آئے ہو۔ ہماری تو خواہش ہے اللہ، ہمارے بچے کئی گھنٹے قبرستان میں ہمارے لیے مغفرت کی دعائیں مانگیں۔ اللہ، ہمیں اس قابل کر، ہمیں اچھی مائیں بنا، ہمیں اچھی مائیں بنا۔ شاید ہم اچھی نہیں ہیں، ہم اچھی مائیں نہیں ہیں۔ اللہ، ہم میں کچھ ہوگا، ہم خوشبو ہوگی تو خوشبو دیں گے نا اللہ، ہم میں صبر ہوگا تو صبر کی تلقین کریں گے نا اللہ، ہماری تربیت ہوگی تو بچوں کی تربیت کر پائیں گے۔ ہمیں تربیت کے قابل بنا، اخلاص کے قابل بنا، اخلاق کے قابل بنا، جھکنے کے قابل بنا، عبادت کے قابل بنا، اپنی محبت کے قابل بنا۔ ہمیں اچھی مائیں بنا دے اللہ، ہمارے مرنے کے بعد بھی ہمارے بچے کہیں، ماں تو میری ماں تھی، ماں تو میری ماں تھی۔ ہمارے بچے بھی، اللہ، اپنے بچوں کو بتائیں کہ میری ماں تھی عبادت گزار، میری ماں راز و نیاز کرنے والی تھی، میری ماں جیسا کوئی نہیں ہوگا۔ اللہ، جب جب ہمارے بچے ہمیں اچھے لفظوں میں یاد کرے، ہماری قبر میں نور کی بارش۔ اللہ، کبھی فرشتے یہ پیغام نہ لائے کہ تو آج مٹی کے نیچے سو رہی، تیرے بچے زنا گناہ کر رہے ہیں، تیرے بچے گناہ کر رہے ہیں، تیرے بچے ساری رات گندی فلمیں دیکھتے ہیں، ساری رات نیٹ کا استعمال کرتے ہیں۔ اللہ، ہمارا کفن پہننے سے پہلے ہماری زندگی میں دکھا، ہمارے بچوں کو قبول کر، ہمارے نسلوں کو قبول کر، ہمارے گھروں کو قبول کر۔ اللہ، ہمارے کمپٹیشن ہو نیکیوں میں، فاستبقوا الخیرات، فاستبقوا الخیرات۔ اللہ، اپنے کا نیکیوں میں سبقت لے جاؤ، ہمارے بچے نیکیوں میں سبقت لے جائے۔ ہمارے کمپٹیشن ہو روزے پر، ہمارے کمپٹیشن تہجد پر ہو کہ تم بھی تہجد پڑھتے ہو، میں بھی پڑھوں گی، میں تم سے پہلے اٹھوں گی، میں تمہیں بھی اٹھاؤں گی، تم بھی پیر جمعرات کا روزہ رکھو، میں بھی رکھوں گی، میں جمعرات کے ساتھ جمعے کا بھی رکھوں گی۔ اللہ، ہماری کمپٹیشن بھی عبادت ہو، ہم نیکیوں میں سبقت لے جانے والے ہو۔ اللہ، ہمیں نہ دیکھ، سورۃ بقرہ کو دیکھ۔ سورۃ بقرہ پڑھی ہے، محبت سے پڑھی ہے، سمجھ کے پڑھی ہے۔ اللہ، ایک چھینٹا لگا دے، سب کو ایک چھینٹا لگا دے، ایک اپنی رضا کا چھینٹا لگا دے۔ فقیر بیٹھے ہیں، تیرے در کے فقیر بن کر بیٹھے ہیں، ہم فقیروں کے کشکول بھر دے۔ اللہ، ہم تو فلسطین کے لیے بھی دعا کریں گے۔ اللہ، ہم فلسطین کے لیے، چیچینیا کے لیے، بوسنیا کے لیے، کشمیر کے لیے، جہاں کہیں بھی مسلمان پسے جا رہے ہیں، تو فرشتے مقرر کر دے۔ اللہ، ہم نے قرآن میں پڑھا، بدر کے مقام پر آپ نے فرشتے بھیجے۔ آج ہم ماؤں کی جھولیوں کے لیے، جھولیاں خالی، ہماری مدد کے لیے بھی فرشتے بھیج دے۔ آج قرآن والیوں کے لیے فرشتے بھیج دے، ملک پاکستان کے لیے فرشتے بھیج دے۔ آج ہماری مدد کے لیے بھی فرشتے مقرر کر دے۔ اللہ، تو مہربان ہوگا۔ اللہ، عرش والا مہربان ہوتا ہے تو فرش والے بھی مہربان ہوتے ہیں۔ عرش والا مہربان ہوتا ہے تو فرش والے مہربان ہوتے ہیں۔ عرش والا مہربان ہوتا ہے تو فرش والے مہربان ہوتے ہیں۔ آج تو مہربان، کسی کا رونا پسند کر۔ اللہ، دیکھ کتنی رو رہی ہے، اللہ، دیکھ کتنی رو رہی ہے۔ اللہ، جھولی پھیلا کر تیرے دربار میں حاضر ہیں۔ اللہ، کسی کی آنچل پہ گرا آنسو، کسی کے رخسار پہ گرا آنسو، کسی کی آنکھوں میں بھرا آنسو، کسی کا آنسو پسند کر لے۔ آج کن کہہ دے، بگڑیا بنا دے، راستے ہموار کر دے، منزل آسان کر دے، مفلسی مٹا دے، مفلسی مٹا دے، غنا کر دے، غنا کر دے، تنگیاں مٹا دے۔ اتنا دے دے اللہ، اتنا دے دے کہ جب مدینے جانے کو دل کرے اللہ، صرف ویزا لگے اللہ، صرف ویزا لگے اور ٹکٹ لے میرے مالک و مولا، اور تیرے در پر پہنچ جائیں۔ صرف ٹکٹ لے تیرے در پر۔ اللہ، اتنا امیر ہونا چاہتے ہیں کہ مدینے کی دوری دور ہو جائے۔ اللہ، اتنا سخی کر، تیرے راستے میں لوگوں کو، بیواؤں کو عمرہ حج کروائے۔ اللہ، ہم نیت کرتے ہیں، تو ہمیں دے، ہم لوگوں کو طواف کعبہ کے لیے تیرے پاس بھیجیں گے۔ ہم روتی آنکھیں تڑپتے دل بھیجیں گے، ہم روتی آنکھیں تڑپتے دل بھیجیں گے، ہم قاصد بنا کر بھیجیں گے۔ اللہ، تیرے بندوں کو روتے روتے تیری چوکھٹ پہ بھیجیں گے، ہم بیواؤں کو بھیجیں گے، ہم مظلوموں کو بھیجیں گے، تو ہمیں جھولیاں بھر دے، ہماری جھولیاں بھر دے اللہ۔ اللہ، یہ کتنی بیٹھی ہیں اللہ، تو کسی کا تو آنسو پسند کر لے اللہ۔ اللہ، صرف ہمیں دنیا نہیں چاہیے، ہمیں آخرت بھی چاہیے۔ اللہ، جب ہمارے اپنے ہمارا قینچی سے لباس کاٹ دیں گے، اللہ، جب ہمارے اپنے ہمیں لکڑی کے پھٹے پہ لٹا کر قینچی سے لباس کاٹیں گے اور کفن پہنا دیں گے، اللہ، اس وقت تو جنت کا لباس بھیج دینا۔ اللہ، ہم نے حدیث میں پڑھا ہے، ہم نے حدیث میں پڑھا ہے، اللہ، مومنوں کے لیے تم دنیا سے کفن لینے جاتے ہو، اللہ، مومنوں کے لیے تو جنت سے لباس، جنت سے کفن بھیجتے ہیں اللہ۔ اللہ، ہمیں آخرت بھی چاہیے۔ اللہ، جس وقت ہمارے کفن کے بند باندھ دیے جائے، اللہ، ہمارے استاد کہتے تھے، قرآن سے دوستی کرو، یہ سینے اور کفن کے درمیان لیٹ جائے گا۔ بس یہی معاملہ ہمارے ساتھ، بس یہی معاملہ ہمارے ساتھ۔ اللہ، یہ قرآن سب سے بڑا ہمارا ساتھی بن جائے، رفیق بن جائے قرآن۔ اللہ، ہم نے حدیث میں پڑھا، قرآن جھگڑا کرتا ہے، ہمارے لیے بھی اللہ جھگڑا کرے، ہمارے لیے بھی رب کی عدالت میں جھگڑا کریں۔ اللہ، جب ہمارے اپنے جنازے کی چارپائی پہ لٹا دیں گے اور مسجد کے سپیکر میں اعلان ہوگا کہ فلاں ٹائم نماز جنازہ کا اعلان ہے اور دنیا سے رخصتی کا اعلان ہے، اللہ، تو اس سے پہلے ہماری ہدایت کا اعلان کر۔ اللہ، اس وقت تو ایک اعلان کرنا، جب دنیا میں مسجد کے سپیکر میں اعلان ہوگا کہ عصر کے بعد نماز جنازے کا ٹائم ہے، اللہ، ایک آسمان پہ اعلان کرنا کہ فرشتو، چراغاں کر دو، ملاقات کا ٹائم ہے، ملاقات کا ٹائم ہے، آج ملاقات کا ٹائم ہے، آج آسمانوں کو سجا دو، آج آسمانوں کو سجا دو، میری بندی تھک کر آ رہی ہے، میری بندی تھک کر آ رہی ہے، دنیا چھوڑ کر، اپنوں کو چھوڑ کر سفر کر کر کے آ رہی ہے۔ آج فرشتو، آسمان کو سجا دو۔ اللہ، ایک اناؤنس تو کرنا، ایک دنیا والے اعلان کریں گے، ایک اعلان تو آسمان پہ کرنا۔ اللہ، جب جنازہ اٹھا لیا جائے تو 70,000 فرشتے بھیجنا۔ اللہ، جب ہمارے جنازے میں لوگ کہیں کہ میں کاندھا دیتا ہوں، میں کاندھا دیتا ہوں، تو فرشتے بھی آپس میں جھگڑیں کہ میں کاندھا دیتا ہوں۔ اللہ، یا اللہ، یا کریم، یا ربی، یا رب موسیٰ، یا رب کریم۔ اللہ، جب ہمارے اپنے قبرستان کی تنہائی میں، اللہ، ہم نے تو قبرستان میں کتوں کو بھی دیکھا ہے، نیولوں کو بھی دیکھا ہے، ویرانیاں بھی دیکھی ہے۔ اللہ، اللہ، جب اسے ویران میں، تنہائی میں چھوڑ کر آ جائے تو اللہ، قبرستان میں فرشتے تسلی دیں کہ تم تنہا نہیں ہو۔ اللہ، ہم نے حدیث میں پڑھا ہے کہ مومن جب قبرستان کو دیکھتا ہے تو قبرستان بھی جنت کا باغ نظر آتا ہے۔ یہی معاملہ ہو۔ اللہ، جب ہمارے اپنے قبر میں ہمیں لٹا کر اور کفن کے بند کھول دے اور قبلے کی طرف منہ کرے، اللہ، اس وقت نور کی بارش کرنا، رحمت کا نزول کرنا، رحمت کا نزول کرنا۔ اللہ، اللہ، ہم نے قرآن میں پڑھا ہے، مومن قبر میں دائیں دیکھتا ہے تو تا حد نظر تک قبر کشادہ ہو جاتی ہے، بائیں دیکھتا ہے تو قبر کشادہ اور نور کی بارش ہوتی ہے۔ ہمارے سامنے بھی اللہ، جب اللہ قبر کی سلیپیں رکھ دی جائے، مٹی ڈال دی جائے، اللہ، ہم قبر میں اٹھ کے بیٹھے، ہم جہاں جہاں نظر جائے قبر کشادہ ہو جائے۔ اللہ، اللہ، قبر میں مصطفیٰ کا بھی دیدار ہو۔ اللہ، آسمان سے ایک منادی آواز لگائے۔ اللہ، جب منکر نکیر آئے اور جب کہے، من ربک، ما دینک، من نبیک، اللہ، اس فرش والے پہ رحم کرنا، عرش والے، عرش والے، فرش والے پہ رحم کرنا۔ اللہ، تو آسمان سے ایک آواز لگا دینا کہ یہ میرا ہے، دنیا میں بھی، کفن میں بھی، قبر میں بھی، محشر میں بھی۔ اسے اپنے رب کی رضا کی بڑی فکر ہوتی تھی، میں اس سے راضی ہو گیا۔ اے جنتیو، اے جنتیو، اس کا استقبال کرو۔ ہمارے اپنے رشتہ دار جنتی ہمارا استقبال کریں، فرشتے استقبال کریں اور فرشتے کہیں کہ اللہ تم سے راضی ہو گیا۔ یا اللہ، ہمیں دنیا کے ساتھ ساتھ آخرت کی بھی فکر ہے۔ یا اللہ، ہمیں ایمان کی موت نصیب ہو، ہمیں کلمے کی موت نصیب ہو۔ اللہ، جب دنیا سے رخصتی کا وقت ہو، ہمیں لوگ کلمے کی تلقین نہ کریں کہ کلمہ پڑھ لو، کلمہ پڑھ لو۔ اللہ، ہم وضو کی حالت میں ہوں، ہم پاکیزہ حالت میں ہوں، ہم کلمہ خود پڑھیں، اپنی یاسین خود پڑھیں، ذکر کرتے کرتے، آخرت کی فکر کرتے کرتے دنیا چھوڑ دیں اللہ۔ یا رب العالمین، جتنا مانگا اللہ، اپنی اوقات کے مطابق مانگا ہے، تو اپنی شان کے مطابق دے، تو اپنی شان کے مطابق دے۔ اللہ، ہمیں نہ دے، قرآن کا صدقہ دے دے۔ اللہ، قرآن کا صدقہ دے دے۔ اللہ، آج فرشتوں کو گواہ بناتے ہوئے ہم سب سچی توبۃ النصوحا، سچی توبہ کی نیت کرتے ہیں۔ سب کہو، یا اللہ، ہمیں معاف کر دے، یا اللہ، ہمیں معاف کر دے۔ اندھیرے کے اجالے کے، صغیرہ کبیرہ، جانے انجانے میں وہ گناہ جو دنیا نہیں تو دیکھ رہا تھا، وما کان ربک نسیا، وہ گناہ جو ہم کر کے بھول گئے لیکن تو دیکھ رہا تھا، ہم دنیا سے بچے، تیری آنکھ سے نہیں بچ پائے، اس گناہ سے بھی توبہ۔ سب کہو، یا اللہ، ہمیں معاف کر دے، یا اللہ، ہمیں معاف کر دے، یا اللہ۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.